ورابا جارا ماسيارا بولي بلي بوش بلي بوس ريما جارا موسارا بالا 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 بوس ريما لا بوش بلي بوس سارا بالا بوس እስከ እዳውኩም ዘርግዑም ሰማያት ይጸረበሎ ከባቢ ይጸረበሎ በነምለ ሁሉ ሰዓት ናይ እግዚአብሔር መንፈስ ነዚ ጉባኤ ይቆጣጸረበሎ ሪማ ጃራ መውሳክሪላ ባሐጀሪ በደለ በውሳክ ያላላ በውሳ እግዚአብሔር ሆይ ሃሌሉያ ለማ አንተ መሳኻ ኮሙኒኬት ምግባር ይኾን በሎ ንዓኻ ነምለኸ ካለና መንፈስካ ኣብ ጉባኤና ለቆቆ ናትካ ህልውና ኣብ ጉባኤና ለቆቆ ናትካ ዓቅሚ ኣብ ዝቦታ እዚ ሓይሊ ይገለጽ በሎ እዳውካ ይዘርግሕ በሎ ሪማ ጃራ ማሳክሬላ ባላላ ቦስ ረበደለ ቦስ ሙሴ ከምዚሉ ንስኻ ምሳና ደይት ወጽ እንተ ኾንካ መኻድ ይትረፈና ይል ክንዝምር ከለና ክንሰብኽ ከለና ከነምልኽ ከለና ናትካ ህልውና ዘይብሉ ተኾይኑ ምንም ጥቕሚ የብሉን ኣብዚ ምህላውና ምእካብና ጥቕሚ የብሉን ምጥቕሚ ዝህልዎ ነገራት ዝቀያየር ናይ እግዚአብሔር ቃል ከምዚሉ ኣብቲ ናይ እግዚአብሔር መንፈስ ዘለዎስ አውንታ ያለ ይሉ አውንታ ያለ ይሉ ሃሌሉያ ወሓርነት አሎ ይሉ ሓርነት ምህላው ናይ እግዚአብሔር ህልውና መረጋገጽ መንገዲ ጎይታ ይባረክ ሪባ ጃራ መውሴ ቬለለ ሞሖሾሮ ለቦሳ እስከ እግዚአብሔር ነትልዑል ነምልኾ ሪባ ጃራ መውሴ ክሬላ ባላላቦሽ ኩልኽ ምድርን እግዚአብሔር እልል በልሉ ንእግዚአብሔር ሓጎስ ተገዝእዎ ኣብ ደጌታቶ በመስጋና ኣብ አጸዱ ድማ ብውዳሴ እተው ይግብኦ ስለ ዝኾነ ምስጋና ንዑ ነምጽእ ኣሎ ሃሌሉያ ሪባ ዳዳ ሞ ጄሬ በደለ ሞሳክራ ለሐጄሬ ባላላቦስ ሪባ ላላቦ ጄሬ በደለ ቦሳክ ያንዳ ባላላቦሳ ሪባ ጃራ ባላላቦሳ ክራ ለሐንዴሬ በደለ ቦስ ሬ በደለ ቦሻ ሪላ ባያ ባሳራ ባላላቦሽ ኔ መደለ በሰ ሪላ ባጃራ ማና ክሮ ለባሐረ ላቦስ ሬ በደለ ቦሽ ኔ ክሪላ ባላላቦስ እግዚአብሔር ንዓኻ መምላኽ ሰናዩ ኣብ ቅድሜኻ ምዃን ዕድልዩ ንባረኸካ አሎና ንሽምካ ነኽብሮ ኣለና ኢየሱስ ሃሌሉያ እስከ ጎይታ ይባርኩም ካብ ዘለና ደው ክንብልሞ ንሓንቲ ደቂቕና ደው ንብል ጎይታ ይባረኸና ሃሌሉያ ክንሰማ ማዕመታን እዳውኩም የማነይቲ ኢድኩም እስከ ሃቡን ጎይታ ይባረኽ ራላ ጃራ እስከ አነ በሉ ጎይታ ይባረኽ እስከ አነ ድምጽኹም ሃሌሉያ አነ በሉ ከምቲ ቃል ዝበለን እንበር በሉ ከምቲ ኩነታት ዝብለና አይኮንኩም በሉ አነ በሉ ሃሌሉያ ከምቲ ሰባት ዝብሉኒ ዘይኮነስ በሉ ሃሌሉያ ከምቲ ቃል ዝብለኒ በሉ ቃል እግዚአብሔር በሉ ብዛዕባ ይበሉ ሰዓር ምዃነ ይዛረብ በሉ ሰብ ከም ዝብለኒ ዘይኮንኩስ በሉ እቲ ቃል ከም ዝብለኒ ከምኡ በሉ ስለዚ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እትስኹም ትዘረብዎ ማተርስ እስኹም ትብልዎ ቃል ማተርስ ማለት ይስማዕ እዩ ሃሌሉያ እስከ አነ በሉ ኣብ ቅድመ አቦ በሉ ይስማዕ በሉ ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ናይ እግዚአብሔር ቃል ከምዚሉ ኣብ ቃላት ከናፍርካ ኢሉ ንገሊኦም ካብ ሞት ናብ ሞት ንገሊኦም ካብ ህይወት ናብ ህይወት ነሳገር መዓዛ ክርስቶስ ኢና ጽሑፍ ስለዚ እዛ ምድሪ እዚኣ ትፈታሕ ክትብል ከለኻ ክትፈታሕ ሃሌሉያ እዚ ምድሪ ይጸራ ክትብል ከለኻ ይጸርዩ እዚ ምድሪ ይጣዕ ክትብል ከለኻ ይጥዕዩ ጎይታ ይባረኽ ኣብዚ ኮይና ብንብሎ እነስልጥ ህዝቢና ጎይታ ይመስገን ስለዚ ሓደ ቃል ክንበልና ኢየሱስ ክርስቶስ ጎይታ ሰማያትና ይጸረበሉ ከባቢና ይጸረበሉ እዛ ምድሪ እዚኣ ብሽም ኢየሱስ ክርስቶስ ብምጽላይና ትጸረበሉ እግዚአብሔር ሆይ ንህዝብና በጌታ በኢየሱስ ክርስቶስ ያውስም ካብዝ ብንጽልዮ ጸሎት ምጥዓይ ይኹነሉ በሉ ምድሓን ይኹነሉ በሉ ምትንሳእ ይኹነሉ በሉ ሃሌሉያ ሪባ ጃራ ማስያ ክራላ ባላላቦ ሳራ ባላላቦ ሸደ በደደ ቦሳ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ኣብ ቃል እግዚአብሔር ኣብ ኣርባዕተ ወንጌላት ከም ተጻሒፍሎ ሓደ መዓልትስ ኢየሱስ ክርስቶስ ዓርብ ስቕለት ተሰቒሉ ምስ ሞተ ኩሉ ሰብ ከዓ ሓዚኑ ኣብ ዘነበረሉ ሰዓትን ጊዜን እተን ክልተ ደቂ ኣንስትዮ ግን ሃሌሉያ ናብቲ መቃብር ምስከዳስ እንታይ ሒዘን ዘይቲ ሒዘን ዝሞተ ሰብ ክሪኣ ዝሞተ ክሪኣ ኢለን ምስከዳስ ቃል እግዚአብሔር ከምዚ ኢሉ እቲ ኣፍ ደገ እቲ ማዕጾ ዓጺዎ ዝነበረ ኸውሒ ተንከራሪ ኢሉ ኣብ ውሽጢ ከዓ እቲ ሞይቱ ኢለን ዝጽበዮ ዝነበራስ ኣይጸንሐን ኢሉ ሃሌሉያ እስከ ኣምላኸ ይበሉ አምላኸ ይበሉ ተንሲ ይበሉ ሕያው ይበሉ ሃሌሉያ እስከ አነ በሉ ሕያው አምላኸ ዘምልኽ በሉ ሃሌሉያ እስከ አነ በሉ ሕያው አምላኸ ዘምልኽ በሉ ሎማ አንተ በሉ ሃሌሉያ እስከ ሎማ አንተ በሉ ብነምልኾ አምልኾ በሉ ብንጽልዮ ጸሎት በሉ ብዝስበኽ ቃል በሉ ዝትንስእ ነገር አለው ሃሌሉያ ዝነጋጋህ ነገር አለው ሃሌሉያ
ዝናገፍ ነገር አለ ሃሌሉያ ዝወጽ ነገር አለ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ንምንታይ መሲልኩም ናይቲ ልዑል ህልውና ኣብዚ ቦታ እዚ ስለ ዘሎ ናይቲ ህያው ኣምላኽ ህልውና ኣብዚ ቦታ እዚ ስለ ዘሎ ሃሌሉያ ንምንታይ ካብ ክልተን ላዕሊ ኣብዚ ስለ ዘለና እቲ ቃልካ ህያው እዩ ከምኡ ዝብል እንታይ ኢሉ ካብ ክልተን ላዕሊ ተለኹም ተሰማሚዕኹም ኣነ ህያው ስለ ዝኾንኩ ኣብ ማእኸልኩም እየ ሃሌሉያ ናቱ ህልውና ነገራት ይቀያይሮ ጎይታ ይባርኽ ኩነታት ይቀያየር ከምቲ ዝኣተኻዮ ኣይትወፅን ኢኻ ሃሌሉያ ኣነስ ከበሉ ከም ዝኣተኽዎ ኣይወፅን ኢኻ ሃሌሉያ ንምንታይሲ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እቲ ልዑል ኣብዚ ኣሎ እቲ ልዑል ኣብዚ ኣሎ ሃሌሉያ ኣታ ልዑል ኢሎ ዳዊት ንግሆ ሳህልኻ ለይቲ እውን እምነትካ ምውራይ ክንደይ ሰናዩ ኢሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዳውና ዘርጊሕና ሓደ ቃል ክንጽሊና እስኪ በቋንቋታት ንኽልተ ደቂቃ ክንጽሊና ኢየሱስ ክርስቶስ ጎይታ ሪባ ጃራነ ሞሴ ኣታ ልዑል ንዓኻ ምምላኽ ሰናዩ ኣብ ቅድሚኻ ምዃን በረኸት እዩ ሃሌሉያ ነምልኸካን ንባርኸካን ኣሎና ንስምካ ክብ ነብሎ ኣለና ነኽብረካን ነምልኸካን ኣለና ሰማያትካ ኢየሱስ ክርስቶስ ሆይ ንባርኸካ ኣለና ሰማያትና በኣኻ ይጸሪ ሪባ ጃራማና ኩሮሎ በለለ በወሰደ ባላላ ጉባኤና በኣኻ ይመልእ ነገራትና ዝስተኻኸል ናትካ ህልውና ስለ ዘሎ እዩ ዝጽብቐልና ጉዳይና ናትካ ህልውና ስለ ዘሎ እዩ ኩነታትና ዝስተኻኸል ንስኻ ማእኸል ናብ ጉባኤና ስለ ዘለኻ እዩ ካብ ምህላውካ ዝተላዕለ ሃሌሉያ ከምቲ ዝኣተናዮ ኣይንወፅእን ኢና ነገራትና ዝቀያየሩ ናትካ ህልውና ኣብዚ ጉባኤ እዚ ስለ ዘሎ እዩ ስለዚ ነኽብረካ ኣሎና ንስምካ ኸ መሊስና ንባርኾ ኣለና ንዓኻ በይንኻ ልዕል ነብለካ ኣለና ኣብዚ መድረኽ ንድይብ ንስኻ መታን ክትረአዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ኣብዚ መድረኽ እንመላለስ ንስኻ ህያው ምዃንካ ንምግላጽ እዩ ናትካ ዓብየት ንምዝንታው እዩ ሃሌሉያ ናትካ ዓቕሚ ንምግላጽ ናትካ ኣምላኽነት ንምራይ ንምውራይን እዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ እስከ ዝጣቓዕ ነገር እንተለኩም እስከ ንዕኡ ዝኸውን ኣምልኾ እንተለና በእዳውና ንዕኡ ዝኸውን እልልታ እንተለና ሃሌሉያ እስከ ዓብ ዝበለ እዚ ንዓኻ ይውሕደካ እዩ ሃሌሉያ መሊስና ኣምልኾና ናባኻ ነምጽእ ኣለና ስግደትና ናባኻ ነምጽእ ኣለና ክብሪ ናባኻ ነምጽእ ኣለና ይግባእካ ስለ ዝኾነ ሃሌሉያ ኣብ ዝፋንካ ዘመናት ሙሉኽ ክቀያየር ዘይትቐየር ህያው እግዚኣብሔር በይንኻ ንስኻ ስለ ዝኾንካ ነሰግደልካ ኣሎና ነምልኸካ ኣሎና ነኽብረካ ኣሎና ክብሪ ንዓኻ ንበይንኻ ይኹን ንብል ኣሎና ሃሌሉያ ዳዊት ከምዚ ኢሉ እቲ እልልታ ዝፈልጥ ህዝብስ እንታይ ኢሉ እሞ ኸዳ ይፈልጥ የስከበልዎ ሃሌሉያ ይግባእካ እዩ ሃሌሉያ ክብሪ ይግባእካ እዩ ኣምልኾ ይግባእካ እዩ ስግደት ይግባእካ እዩ ኣታ ናይ ዘለዓለም ኣምላኽ ንዓኻ ምምላኽና ዕድል እዩ ሃሌሉያ ንዓኻ ምፍላጥና ዕድል እዩ ሃሌሉያ this is a blessing ሃሌሉያ ኣብ ቅድሚኻ ምዃን በረኸት እዩ ሃሌሉያ በመዝሙርካ ከምኡ ክንብለ ኣብ ቅድሚኻ ምዃን በመዝሙርካ ንዓኻ ምምዝማር ንዓኻ ምምላኽካ ብሉፅ እዩ ክንብለ ኢና መዘመርቲ ኮይና ጎይታ ይባረኽ ሃሌሉያ እግዚአብሔር ተመስገነ ይሁን ሃሌሉያ ክብር ንስሙ ይሁን እድንቀካ ኣለኹ ክንብሎ ኢና ሃሌሉያ የምልኸካ ኣለኹ በይንኻ ክትምለኽ ዝግበአካ ኣምላኽ ንስኻ ጥራሕ ኢኻ ኩሉ ብኢድካ እዩ ኩሉ ናትካ እዩ እግዚአብሔር ብዘይ ፈቓድካ ዝኸውን ነገር የለን እግዚአብሔር ሃሌሉያ ክብር ንስምካ ይሁን ሃሌሉያ ሃሌሉያ ጎይታ ክብር ንዓኻ ንበካ ኣለና ሰማይ ዙፋንካ ምድሪ መርገፂኻ እግዚአብሔር ክብር ንስኻ ውሰድ ዝጉባኤ ክብር ንስኻ ውሰድ ካባና ክብር ንስኻ ውሰድ ሃሌሉያ ክብር ንስኻ ውሰድ ክብር ንስኻ ውሰድ ክብር እግዚአብሔር ንስኻ ውሰድ ይግበአካ እዩ ሃሌሉያ ሃሌሉያ እግዚአብሔር ክበረልና ንስኻ ሰማይ ናትካ እግዚአብሔር ኩሉ
ሰማይ ዙፋንካ ምድሪ መርገጽ እግርኻ ብያውነትካ ትነብር ካብ ዘላለም ንዘላለም ከቢርካ ካብ ዘላለም ንዘላለም ከቢርካ ካብ ዘላለም ንዘላለም ነጊስካ ካብ ዘላለም ንዘላለም ነጊስካ أدنغك له أملاخي أدنغك له أدنغك له أملاخي أدنغك له بارخك تجرم أملاخ يا بير كندي تجرم السخا كندي تدنق نسخا هاليلويا كبرين تمكا كبر عخا كبرين بينخا هاليلويا
قاسخة قويتا نخبرك حالنا لما خدنا خير
ክርስቶስ ጎይታ ነቲ ክብሪ ዝግብኦ እስከ ሃሌሉያ ሃሌሉያ ኢየሱስ ሃሌሉያ እስከ ደጊምና ክንዝመረሉ ኢና ሃሌሉያ ተዘሚሩ ዘይፅግብ ኣምላኽ ንሱ በይኑ እዩ ሃሌሉያ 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 እስከ ጣቕዒትን ዕልልታን ዘለዎ ሃሌሉያ እሰይ Hallelujah,
ምስ በገና ሃሌሉያ ያሸል በአኻዩ ዘመን መትዩለይ ዘመን ምስጋና ዘመን ምስጋና በአኻዩ ዘመን መትዩለይ ዘመን ዕልልታ ዘመን ዕልልታ ዘመን ምስጋና ዘመን ምስጋና ዘመን ዕልልታ ዘመን ዕልልታ በአኻዩ ዘመን መትዩለይ ዘመን ምስጋና ዘመን ምስጋና በአኻዩ ዘመን መትዩለይ ዘመን ዕልልታ ዘመን ትመጣሉ ተሎ ሃሌሉያ ዘመን እስከ ምስ ሙዚቃ እናሸብሸብና ሃሌሉያ ካብቲ ዝሓስቦ ንላዕሊ ኻሞ ንላዕሊ ካብቲ ዝሰምዖ ንላዕሊ ኻሞ ንላዕሊ ካብቲ ዝሪኦ ንላዕሊ ኻሞ ንላዕሊ ካብቲ ዝሓስቦ ንላዕሊ ኻሞ ንላዕሊ ስለዚ ክበር ንገስ ስለዚ ክበር ንገስ ካብቲ ዝሓስቦ ንላዕሊ ኻሞ ንላዕሊ ካብቲ ዝሰምዖ ንላዕሊ ኻሞ ንላዕሊ ካብቲ ዝሪኦ ንላዕሊ ኻሞ ንላዕሊ ክበር
بأخيو زمن متلي زمن مسكنا زمن بأخيو زمن متيولي زمن ألتا زمن ألتا زمن هياونتك مسكير اللوسمك كل بوتا عمي مخانك قلبنا يتلوتن يلوتني وسمك هياونتك مسكير اللوسمك كل بوتا عيال مخانك قالو جنا يتلوتن لوتني وسمك هيا مخان زعمن هاللويا هيا ونتك عم اسكير له سمك عف كل بوتا عبي مخانك قالو جنا تلوتن لوتني وسمك هيا ونتك مسكير له سمك عف كل بوتا عبي مخانك قالو جنا يتلوتني وسمك اتحيل موت اصنيع حززيك على هيا وزخن املاحك املاكي هاللويا هاللويا هيا ونتك مسكير له سمك عف كل بوتا عبي مخانك قالو جنا تلوتن لوتني وسمك هيا ونتك مسكير له سمك عف كل بوتا عبي قالو جنا تلوتن لوتني وسمك طلبتي زحاسبو نلعلي خامو كاتي زري اوخو نلعلي خامو كاتي زوري نلعلي خامو كاتي زمرو نلعلي خامو كاتي زسبخ نلعلي خامو سلازي كبر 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 نقص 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 سلازي كبر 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 نقص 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 يا سماعي تزني قويتا بزعباخا سميعني لشاداي مخانكا جاقاني انتي بعلم لينا لشاداي لك ستعمل زراعي هالوليا جاقاني انتي بعلم لينا لشاداي لك بسمعت اذني
بزعبها سمعني الشادي مغانكا جاقنا انتي فعلا رئينا يا شادي جاقنا انتي فعلا رئينا يا شادي اسكني مودعتها كابتي زحاسبو لا عليها مو لا عليها كابتي زسمعو لا عليها مو لا عليها كابتي زريعو لا عليها مو لا عليها سلازي كبر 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 نقص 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 سلازي كبر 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 نقص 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 كابت تريوان تسمعوان أبليس إذا حسبلكم أملاح لكم هالليا كبر إن تعب أملاح زفر إن تزقوا ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ በዚ ዘሎ መንፈስ ኮይና ማለቲ ስለ ምድርና ስለ ሃገርና ስለ ህዝብና ድማ እንጸልይና ኩልና ርእስና አድነና ቢልና እንጸልይ ሃሌሉያ እትነምልኾ አምላኽ ንሱ ህያው አምላኽ እቲ ንሱ ዝለኣኾ መድኃኒና ጎይታና ኢየሱስ ክርስቶስ ንሱውን ህያው እዩ እቲ ንሱ ዝለኣኾ ምሳና ክነብር ዝተዋህበና መንፈስ ቅዱስ ንሱውን ህያው እዩ እታ ተስፋ እንገብራ እታ እንትጽበያ መንግስቲ አምላኽውን ህያው እያ እቶም ብስሙ አሚንና ዝደሓና ንሕናውን ህያዋን ኢና ስለዚ በዝ እንደሐሰብና እስክኒ እግዚአብሔር አምላኽ ስለ ምድርና ንጸልይ እሱ ዝሰማዕ አምላኽ እሱ ዝርኢ አምላኽ እሱ ዝዛረብ አምላኽ እሞ ወህያው እግዚአብሔር አምላኽ ስለ ምድርና ምስ ሕዋተይ ኮይነ ይጸልለኹ እግዚአብሔር አምላኽ ንምድርና ፍጥምታ ወእግዚአብሔር አምላኽ አምላኽ ኩሉ ሰማይ እግዚአብሔር አቦ ነዚ ህዝብ እዚ ክትጥምቶ ክድንግጸሉ ጎይታዬ باسم يسوع كريستوس نصلي لنا أملاك كل سماي እግዚአብሔር አቦ ካባኻ ዝተሰወረ ምንም ነገር የልቦን እግዚአብሔር አምላኽ ካባኻ ዝተሓብአ ንዓኻ ምስጢር ዝኾነካ ምንም ነገር የልቦን እሞ ጎይታዬ ኩሉ ኣብ ቅድሚ ዕንትኻ ግሉጽ ስለ ዝኾነ ነመስግነካ ኣለና ስለቶም ኣብ መሓውር ዘለዉ እግዚአብሔር አቦ ደቅኻ ነገር ኣብ ቅድሚኻ ግሉጽ እሞ ነመስግነካ ኣለና ወእግዚአብሔር አምላኽ ሕጂ ድማ ጸጋኻ ኣብዛ ምድሪ እዚኣ ክልገጽ ሓይልኻ ኣብዛ ምድሪ እዚኣ ጎይታዬ ክልቀቕ ብስም ኢየሱስ ክርስቶስ ንጽልይ ኣለና ተስፋና ንስኻ ኢኻ ብዘይባእኻ እግዚአብሔር አቦ ካልእ ተስፋ የብልናን እግዚአብሔር አቦ ነመስግነካ ኣለና ኩሉ ድማ ኣብ ቅድሚ ዕንትና እግዚአብሔር አቦዬ
ነገር እግዚአብሔር አቦዬ ስለተሐድሶ ነመስግነካ አለና እግዚአብሔር አቦ ስለ ቀርና አፍሪካ እግዚአብሔር አቦ ኣብ ከባብና ዘለው ህዝብታትን ኣብ ከባብና ዘለው ሃገራትን መንግስታትን እግዚአብሔር አቦዬ ሕጂ ድማ ንጽልለና እግዚአብሔር አቦ ምስተውዓልክ ወሃቦም እግዚአብሔር አቦዬ ልቦና ወሃቦም እግዚአብሔር አቦዬ ውግ ወረውግ እግዚአብሔር አቦዬ በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ደው ክብል ሰላም ክኸውን እግዚአብሔር አቦዬ ወንጌል አብዝ ምድር እዚ እግዚአብሔር አቦዬ በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ክዝርጋሕ ንጽልለና ስለተሰምዓና ነመስግነካ باسم ኢየሱስ ክርስቶስ አሜን ከመይ ወዕኩም ከመይ ሓዲርኩም ራይንኩ ዓድሓን መጻኹም እዚ ማሕበር ጴኒኤል ኣምላኽ በሃል ስለዚ ኣብ ካልጋሪ ንመጀመርታ ግዜ ዝመጽእ ድሕር ኣሎ ንላለዮ ኢድኩም ሓፍ ኣቢልኩም ክተርእኒ ጋሻ እንድሕር ኣሎ ማለት እዩ ሓራይ ገነት ታንክ ዩ ለምለም መንግስቲ ኣብ ካብ ቀሪ ለምለም እንኳ ድሓን መጻኽ ዝቤት ኣቦኺ እዚኦም ኩሎም ቅዱሳን እዮም ስለዚ መጺ ምሳና ሕበሪ ዝንዕድመኪ ካልእ ጋሻት ኣሎ ኦኬ ካልኦት ካልእ ጋሻ ይብልናን alright ዘለና መተንባህታ ከምቲ ኩሉ ግዜ ንፈልጦ ማለት እዩ ሶሉስ ክልተ ሶሉስ ናይ ንግሆ ካብ ሰዓት 5 ፈረቓን ብዙም ዝግበር ጸሎት ኣሎ ስለዚ ኩልና ንግሆ ተንሲእና ማለት እዩ ኣብ ጸሎት ክንሓብር ከምኡውን ዓርቢ ናብ ደቂ ኣንስትዮ ዘተኮሮ ማለት እዩ ከምኡ ካብ ንግሆ ሰዓት 5 ጋምሸት ድማ ናይ ወንጌል አገልግሎት አለው ዝጽልይ ሕዋት አለው ከምኡ ድማ ናብዚ ከተማ ወጽዮም ድማ ወንጌል መንግስቲ አምላኽ ዝሰብኩለው ስለዚ ኣብዚ ድማ ከምኡ ክንሓበር ከምኡ ማሕበር አምላኽ ትዕድማላ ዓርቢ ካብ ሰዓት 7 ናይ አጋምሸት ማለት እዩ ናይ መንእሰይ ዩት ኤንድ ያንግ አዳልትስ 13 ፕላስ ማለት እዩ ከምኡ ፕሮግራም ኣሎ እዚ ብእንግሊዝ ዝግበር ማለት እዩ እንግሊዝኛ ስለዚ ወለዲ ደቅኹም ሒስኩም ክትመጹ ማለት እዩ ኣብዚ ፕሮግራም እዚ ክሳተፉ ከምኡ ማሕበር አምላኽ ትዕድማላ ቀዳም ክልተን ፈረቓን ድሕሪ ቀትሪ መደብ መንእሰያት ኣሎ ስለዚ ኩልኩም መንእሰያት ኣብኡ እንዳመጻኹም ክትካፈሉ ብድሕሪኡ ድማ ሰዓት 5 ክሳዕ 8 ናይ ጸሎትን ናይ ትምህርትን መደብ ኣለና ስለዚ ኩልና ማለት እዩ ስለ ማሕበርና ስለ ህዝብና ስለ ሃገርና ስለ ኩሉ ነገር ብሓፈሻ ጽልየሉ ክፍሊ እሞ ለዚ ኩልና ዝመጽና ክንጽሊ ከምኡ ዕድመሎ ማለት እዩ ሰንበት ክልተ እብረለና ክልተ ፕሮግራም ተሓደ ንግሆ ሰዓት 9 ተኻይ ድማ ከምዚ ሕጂ ዘሎ ማለት እዩ ካብ 11 ፈረቓን ዝካየድ ፕሮግራም እዩ ስለዚ ኣብዚ ጥዕመና መጺና ክንሓብር ንሰባት ድማ ክንዕድም ከምኡ ማሕበር አምላኽ ትዕድማላ ማለት እዩ ካልእ I think see you زلنا فلوي نلوم معنتي لوم مشات ساعة شدشته نقحتن استمهرون community empowerment لازم محبراوي استمهرون نقحتن تي كل جزء أبكالاي سنبت ناي ورحي مالتي كل جزء زجبر مالتي ساعة شدشته مس تمسحنا مالتي بنا ستينا بحار مشات كنموت أنا البرنامج نايلومي زلوت رئيستي career development and job search the road ahead career development and job search essentials زبلي مالتي تي topic مالتي زغلغلونا اما اخلنا زلو حونا اخليلو تخالي ምናልባት ዘይትፈልጥዎ ትኮንኩም اما اخلنا زلو حوي اخليلو
ቅድሚ ሕጂ ክልተ መጽሓፍቲ ጽሒፉ ዘበርከተ ሰብ እዩ ብዙሕ ኣፍልጦ ብዙሕ ተመክሮ ዘለዎ ሰብ እዩ ስለዚ ክንጥቀመሉ ንሓውና ክንመጽእ ክንካፈል ትብልቡ ዘሎ ድማ ከምኡ ክንሰምዖ እዚ መልእኽቲ እዚ የመሓላልፍ ኣለኹ ከምኡ ድማ ዲቮራ ፍስሓ ትበሃል ሓፍትና ከዓ ኣብ ከተማ ካልጋሪ ብከምኡ በዚ ነገር እዚ ንሳ እውን ትነጥፍ ሓፍትና እያ ስለዚ እዞም ኣሕዋት እዚኦም ኣብ ውሽጦም ዘሎ ጸጋ ክንካፈል ኩልና ንዕደም ማለት እዩ መብዛሕትና ኩልና ከም ሓበሻ ዋላ ገዛእ ርእሰይ ክሪኦ ከለኹ ማለት እዩ ሓንቲ ስራሕ እንድሕር ሒዝና በቃ ክንወፅእ ንደልን ኢና ንዓኣ ክንገድፋይ ንደልን ኢና ንዓኣ ሓንሳብ ምስ ሓዝና በቃ ዊ ስታክ ደር እዚ ኣይ ቲንክ ባህሪ ናይ ሓበሻ ይመስለኒ ግን ኣሕዋትና እንታይ እዮም ዝብሉ ኣለዉ ካብኡ ዝበለፀ ነገር ኣሎ እቲ ዘለኻዮ ይኹን ካብኡ ካብቲ ዘለኻዮ ወፃኢ ካልእ ዓይነት ዕድላት ከም ዘሎ ማለት እዩ ካሪየር ዝበሃል ነገር ከም ዘሎ ማለት እዩ ኣብቲ ካሪየር ድማ ዴቨሎፕመንት ከም ዘሎ ዝበለፀ ስራሕ ዝበለፀ ኣታዊ ክህልወካ ነብስኻ ማለት እዩ ከምቲ ቅድሚ 2 ሰሙን ብዛዕባ ያዕቤፅ ዝተነገረና ማለት እዩ ክንሰፍሕ ነገራትና ድማ ከምኡ ብኡ ክሙንግድ የድሊ እሞ ስለዚ ንምፃእ ንካፈል ኣሕዋተይ እዚ እዩ ዘለና ማለት እዩ ካልእ ሓድሽ ነገር ምናልባት ተሎስኪ ኣብ ጥቓኹም እንታይ ኣሎ ሓድሽ ነገር ሎም ገለ ዝረኣኹሞ ኣሎ ሓድሽ ነገር ታንኪዩ ሓድሽ መናበር መፂና ኣሎ ስለዚ ታንኪዩ ማሕበር ኣምላኽ ማለት እዩ ያ ታንኪዩ ስለዚ ሰብ ኮፍ ክብሎ ከዓ ሰባት እንዳዓደምና ንምፃእ ንሕና እውን ከምኡ ኣይንትረፍ ኣብ ኣኼባታት ማለት እዩ ስለዚ ጎይታ ይባርኽኩም ሕጂ ስለ ዕሽርናን መባእናን ምስ ግርማዊ ሓውና ኮይና ክንፅሊ ኢና ጎይታ ይባርኽኩም ንጸሊ በልሕዋት ስለ ዕሽርን መባእናን ቅዱስ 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 እግዚአብሔር ኣምላኽና ብወድኻ ብኢየሱስ ክርስቶስ ስም ነመስግነካ ኣለና ክብሪ ነቲ ዓብ ስምካ ይኹን ሕጂ ከዓ ጎይታ ከምቲ ኩሉ ግዜ ትገብሮ ከካብ ዘለናዮ ኣኻኺብካ ኣብዚ ጉባኤ ህያዋን ኣኪብካ ንዓኻ ንኸነምልኽ ንኽቅድሰካ ንኽንውድሰካ ንኽንፅሊ ንኽንዝምር ኣፍ ደገ ስለ ዝኸፈትካ ንልብና ከዓ ስለ ዘንቀድካዮ ነመስግነካ ኣለና ጎይታ እቲ ብኣዳም ወሪድና ነበረ ሓጢኣት ናይ ዘለኣለሞ ስለ ዝኸተለ ብናይ ዘለኣለም ሂወት ክትከኣልናን ፈርስትኻ ከዓ ክትገብረናን ምእንትስ ነቲ ኣብ ዓለም ዝፅበየካ ነበረ ፅዋእ ብሓሳረ መከራ ዝብፃሕ ሞት ንኽትጭልጥ ካብ ድንግል ማርያም ተወሊድካ ኣብ ዓለም ብምምፃእካ ነመስግነካ ኣለና ብስምብራትካ የሕዊኻና ብሞትካን ትንሳኤኻን ከዓ ህያዋን ጌርካ ምሳኻ ኣብ የማን ኣምላኽ ሰዊርካና ኢኻ እሞ ክብሪ ነቲ ዓብ ስምካ ይኹን ጎይታ ንስኻ መልከ ጸዴቕ ንጉስ ሳሌም ኢኻ ንስኻ ፍቕሪ ኢኻ እታ ኣባና ዘላትካ ፍቕሪ ከዓ ዘለኣለማዊት ምዃና ፈሊጥናያን ኣሚንናያን ኣለና ነመስግነካ ኣለና ሕጂ ከዓ ጎይታ ከምቲ ኩሉ ግዜ ንገብሮ ንቤትካ ዝኸውን ዘርኢ ሒዝና መፂና ኣለና እዚ ዘርኢ ከዓ ዘርኢካ ኣብዚሕካ ባሪክካ ስለትበና ነመስግነካ ኩሉ ክብሪ ነቲ ዓብ ስምካ ይኹን ብስም ኣቦን ወድን መንፈስ ቅዱስን ሓደ ኣምላኽ ኣሜን
يسوس قويتاي اسكي قلاتنا حجي نصلي እግዚአብሔር ከአብ ቃሉ ገይሩ خزاربنا ቃሉ خبنا قالو ማንቲ ሃሌሉያ በመጸበብ አይኮንና አምላክ የተዛረበን ነቦሎ ጎይታና መስግነካለና ስለጸንሐና ሁሉ ጊዜ እንባረከካለና አምላክና ሕጅ ድማ በቃልካ ገይርካ ስለተዛረበና ህዝብካ ስለተዛረብ ቃልካ ስለተበና مخفات قالكا يبريه نغرتا دما امرو يهبيمو قالكا سلتخفتلنا سلتبرحلنا ناي قالكا برهان እግዚአብሔር ዝረخبنا ساعات زيا بشم يسوع ክርስቶስ ጸለለኹ እግዚአብሔር نقالكا زقاوم زبله كل حيلي بዛ ساعات زيا مخرو خفرس اجندو خفرس حسب كان مخرخان ግን بزي مخلكال كلقق እግዚአብሔር بشم يسوع ክርስቶስ نصلي علينا እግዚአብሔር አየራት መንፈስካ ይዝጸሪ ኢድካ ደማ ነትበራሪ ገበል ወጋቶ ተባሂሉ ከምዝ ተጻሕፈ እግዚአብሔር አየራትና ከጸሪ እግዚአብሔር በመንፈስካ እነሆ አብዝ ተኸፍተ ሰማያት ኮይና ንቃልካ ክንሰምዕ እግዚአብሔር አምላኸይ ቃልካ ከመጽ ከሉስ እግዚአብሔር ከነስተውዕል ክንክእል ክርዳእና ክኽእል ክጠቅመና ክኽእል ሎሚ ብሽም ኢየሱስ ክርስቶስ ጸልይ ኣለኹ አምላኸይ ኮሙ ስለትገበሩ ድማ ክብርን ተዓበስምካ ይኹን ስለዝገበርካዮ ተመስገን ንህዝብኻ እግዚአብሔር አምላኸይ ቃልካ ስለትህብ ቃልካ እግዚአብሔር አምላኸይ نفس وقفنا سلازودق قال እግዚአብሔር አብ እስራኤል ወደቀ ተባሂሉለሞ አባይ አብሕዋተይ አብ ነፍስ ወቅፍ ለዝወድቅ ክብርን ህበካለና ሽም ኢየሱስ ክርስቶስ ተመስገን አሜን ኢየሱስ ጎይታይ አይ ቲንክ ተቆራረጻላ መስለኒ ሶሪ እስከዳኩም አልዕልኩም ጎይታ ይባረክኩም በሉ መስኪን بمزمور زغلغلكمنا بموزيقا زغلغلكنا እግዚአብሔር ዘመን ህይወትኩም ይባረክ ለምሉሙ ክትስኡ خلكم መዝሙር ጥራህ ይረከበልኩም ኩል ጊዜ ዝፈልቅ መዝሙር አምላክ ይሃብኩም ብሽም ኢየሱስ ተባረክኩም ትረፉ እግዚአብሔር ይባረክኩም ድማ ህዝብ አምላክ በሁሉ ገጽ እግዚአብሔር ምድላይኩም ዝሕጉስ ነገር ምድር እንተዳለ ኮይኑስ ገጹ ምድላይ አምላክ ይባረክኩም زمن هيوتكم كله زتبارك يكون يا أبيهر مسجن بخلوا تقولوا زلهم دما النريئكم زين نريئكم أب كله أب باركين أب صلوت أب هسانات أب دياقونات أب عشرات أب ميديا أب كله تقولوا زلهم أجزي أبيهر نطلعوا لقلقلكم ياكم أمه حسبهم كابو بزح يقبر لكم آمين دو يسوع كريستوس قويتاي كعب السلام متعنا كبرنا أملاخنا يكون لوم دما خم እንደገና እግዚአብሔር እድል ይብንሎ ቀድሚያኩም ሾው አብ ከገብር እግዚአብሔር እድል ፈጥሩልኝ እግዚአብሔር ስሙ ይባረክ ከም እንደገና ወዱ እድል ይብወሎ ስለዚህ ከም እንደገና መጽየኩም አላህ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ሎማ አንቲ ዛዕባ ሕያዋይ ጓሳ ዝበሊና ክንርኢ ቀድሚኡ ግን አብዛሐለፈ ካብ ህይወት ሃናን ኤልን كابزر أنا يوناي مودة حساب هيبة ما بزنا لهم أنتي كلام لخ كلمة سينا دحرت قالسي نزار عرب نيرنا مس باستر موسى ما بقاسو باستر موسى يحجر لنا ما أكلنا نسوت الزارة بعد اسم بلدن جن بتعمي فتيو تقال زمز على ليسي فتيو مالتي حناسي كرميس مش نوي حاتم على لسان عمت تخيد عمت تلمن ندا تباج أولا ندا دمت ندا بخت يا تخيد نيرا أبزو كله سي أزو كله عمتات زو كله زمانات سي أيتصحف لنا نمبر ماني فلت نعات خوون تلمن نيرا ودي ردكم حسب من يفلتسي ودنا عي حبن تبلون يرا تخون እግዚአብሔር حجزي اخبر لكم امو نبزنا لهم ما انت كنسجر متان احواتي sometimes صلوتنا زدونغ يلو مخنيات اذا كخون خالي تصلوتنا بانا نغبرمو املاح دما تي
أمدري بأنا كسرحو زمدب أجندا كفتصم سلازدلي معنا أتحساسبانا خلوت جزء وسط بوجن أملاخ يكون نزدون جزلو نحنا ملوات نبتنا جر سلز أبنائنا حنا مود أتزس الله تبزوي أبتنا إجزابير حسابيا لقطة على ويتاتيا انتي لا تمثلكم نجزابير ود تداهب كنس نعخا يسقون لا لكعتي نتا أملاخ ختا مستلوت أسي إجزابير نايلبو رخيبات اللص ودي نعخا مسبلتوس أملاخ دم زهابا ودس كبدان كسعبير الشبعسي قال أندبوتو مدر زينة تبسامئل أم مدر مزي أنا دم أبلغكم اللخو من البات صلوتكم زدونغوي نوح جزيز بلعلكم عمت هزو سدلكم أملاخ نعخاتكم الوت كيهلو أملاخ نعخاتكم سرح كيكون زلو أملاخ أختكم نعخم الوت كيكون زلو حواتي اجزي أبهر بمنم نجر مسنا مدر قداي زيابير حاسبا يفلتني أملاخ أجندة لو بهيوتك مدب لو بهيوتك مدب لو بهيوتنا نصو نمفتس أمجن كسع كنت تيزخيت معناته نصو تايلنا سكبلو تايلنا زحلفه زنا برسب زيابير انت يقبري كله فلتي لك عند حرت ملقتكو مش زي نفلطو نجر كواب كده مناصني حمش نسبسي لنا انتايلنا نبنيرنا تزخون نجر سي اب قدمي يصنحو اب كده منا يصنحنا لوم لنا صباح اب كده منا خصنحنا اب كده منا كو صنيحنا مش بروخ ودنا خبز مدر زي كجيش زي فلطنا يو اب كده منا كن صنيحو تمالي لبي استنكفتني حفتنا قال أملاخ ندا تزاربنا بزعبا أيوب بزعبا قلب بزعبا نلبا بزح قال أملاخ الزارب موداتوس زي سيز قال تبلو زل خاسي يدق مني إزولو أنا سناي سبعي نجر بزح نجر سلز حلف كوسي إجزاب هيرس كم ناي أيوب وناتكي هوت زبل ملأختن يرون نسي تودي إلس زعات أو مثلا نيرو إجزاب هير لك إجزاب هيرس كسع كندزس يخيدي لاتني يخيدي حواتي متى مسيلكم زغيد هناكو حتى يتملسن كنت كيتكلت حد عمت حتى أخي تملسي مش شجرة مس ميتا مس بخياتا مس كونتاتا تقلع عمت كم زلوت خونتات كي تلوته متى مسيلكم زابير نعا خلوت عليه نعا خلوت أكاي نسخاخ خلوت أما لخاختانا خلوت أتعساس بانا خلوت نابتناتو برسبكت خلمتس أمو إجزابير الشعوك سرح يدلي كبرنا سمو يقون إذا كبلكو بقطتا نابزنا لهم عن ترأستي حل فيه دوكم على علكم أبزل لكم وحجي نحفتنا دما زقاتي موازلو أملخ بتنا يمتصنا نعمل فوسو غيرو حجي يبصحيو جوهس دلي أخصاب تسونو خوشتا جوهي نلبي مسكبدس متصنا نعكاجن نلبي أحدثو كتبل محدث يكون الله كله كبدت زبلجن كابلي علا بشم يسوع كريستوس يرحق نبلا لنا ملاقيكم سلز جبر كاتمسكن آمين كلتنا خبز لنا ين خبرق على أملاك انت السينا لو إنهم بابا حدك على إجزابير كونجلي وحنس معرف تشعته قصر حدا كان أنا باباينا جابر استمسكنا يا أخوان وانجلي وحنس معرف تشعته كم زيزبلك على الله الشم يسوس كم باباي وانجيل وحنس معرف تتشعته قصر حدان كلتن كان باباينا بحنساب كحلف كله بعوره التولدي سبعي رأي دك مزامرتو دما ممهر عور كوينو زولد سي منيو زبدلي نصو دو
ወይስ ወለዱ ኢሎም ሓተትዎ ይብል ጎይታ ባረኩም ከፈሉ እዚ ዘንበብናዮ ቃልን እቲ ናይ ሎማዓንቲ ርእስትና ድማ ሕያዋይ ጓሳ ዝብልን ዘይራኸብ ክልተ ጫፍ ዝመስል ሓሳብ እዩ እዚ ሕቶ እዮም ዘቕርብሉ ዘሎ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ መንጎ ሓጢኣትን ኣብ መንጎ ሕማምን ዘሎ ፍልልይ ምርዳእ ምስ ኣበዮም እንታይ ትፍልልይ መን እቲ ሽግር ዘምጾ ዘሎ መን ዝብድል ዘሎ መን በደለኛ ዕውር ኮይኑ ዝውለድ ሲ ተሓጢኣት ሳበይ እዩ ዘሎ ዝብል ሕቶ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ይሓትወሎ ሎማዓንቲ ንሪኦ ድማ ሕያዋይ ጓሳ ኢየሱስ ክብሪ ንስሙ ይኹን ንምንታይ ካብዚ ኣንብገስ ዘለና ምዕራፍ 10 ወንጌል ዮሐንስ ሎማዓንቲ መልእኽተይ ካብዛ ምዕራፍ እዚኣ ካብዛ ጥቕስ እዚኣ ካብዛ ሓሳብ እዚኣ ንብገስ ዘለና ንጎይታ ኢየሱስ ክርስቶስ እንዳሓለፉ ከሎ ምስ ደቀ መዛሙርቱ እንዳኸደ ከሎ ካብ ብዕውሩ ተወልደ ሰብኣይ ምስ ረኣዩ እዛ ሕቶ እዚኣ ንየሱስ ምስ ሓተትዎ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ብሓፂር ጥራሕ መልሳ ህብ ኣቢሉስ ክሰግራ ኣይደለን ምዕራፍ 9 10 ተተሓሒዙ ዝኸይድ ንሳዕ ክንድዚ ኤክስተንድ ገይሩሲ ንናቶም ኣተሓሳስባ ንናቶም ርድኢት ንናቶም ዘለዎም ነገር ብምሉኡ ካብ ደቀ መዛሙርትስ ጓሕጉሒው ከውፃሎም ደልዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ብርሃን ክባሎም ደልዩ ግልጽ ክኾነሎም ደልዩ ስለዚ ዝምድናስ ኣይተረድኦምን ዝምድና ጓሳን ኣባጊዕንሲ ኣይፈለጥዎን ኣሕዋተይ ጓሳኻ ማለት ናተይናትኩምን ሕያዋይ ጓሳ ኢየሱስ ولا حنت سكند ولا حنت كالئت تخون نهزبح كفو كجبري له حاسبي يفلتني أنلس نعخا أما لخا خطخا خلوتك كسر حكا تزيكو إنه كم زنيهنا بفتسم نجرسي إجزاء هرس السنائي أو دماس حنت نجر قاس كفو أيركبوني إجزاء سمي بارخ أملاخين أملاخكم منسي كم زي كم زنا هالناس بالقوم جن عملا خاختنا صريحو عملا خاختنا لويتو أكيدنا لويتو كلنا بفقدنا بتي ناي سماي أجندو كتونا جن يسرحيو معنا خو قد معنا نخفونا جن أيكونن سلزي بخفو نجر سلزي تردو زي أتوم مقصعتي إيو إلهم سلزي ردهم زلوا إيو ويتا يسوس كريستوس زمدنا كردهم دليل ركب كردهم دليل ركب منغو قوسان أباقين يسوس كريستوس قويتاي أمين دو كم محلي معرف حدا قصر شو عتقبق سوكم أتا نفسي تفتوى كان مقاسخ السبي توعلن سكن قرني بالتقال تايلو أتا نفسي تفتوى كان نمقاسخ أبي تعرفن أبي أترس أبي توعلن اسكي نقرني بال محلي معرف حدا قصر شو عتي إذا مسبلة داويد تمعرف إسران سلستن مسيحهم كتري وخلهم أجزي أبي هرق وسايي زقود لني باللينا بلمعشاقة يوعلن نبتزعرف له ما يدما سيمر حنيو يلو ملسي نزي يمسألنا مو شعو أمعرف عسرت وانجيل يوحنس كن متكلنا قويت يسوع كريستوس نتاقواسا زلا أحلف يبلا مو اكستندي قبرامو مليسو كالي يوسخلا مال توسخ نجر يوسخلا مو أنس حياة يقواسا لنا معرف عسرته كسر عسرت حدا زلو تقسي لزق على الزيت ركبوه كم زيبل الحياة يقواسا أنا إيه يبل قويت بعلو مسئلو سنتايبل قواسات راح زي كونكوسي أنس حياة يقواسا دمائي يسوع كريستوس قويتاي داويد بتبزمونو زلو نجارات بو يزقل صزلو بتنا يقصنت نجار قواسا بزقبرو نجار بتزردو نجار ناي شخا هيوت كم زوعلن مقاسو قواسا جيروس اكزيابير حياواي قواسا ايو ابلو معشاقا دما يزوعل نابت تعرفو له ما يدما يزمرح
ኢሉስ በዚ ይገልጾሞ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ግን ኣነስ ካብኡ ዝሓለፍክ እየ ኣነስ ሕያዋይ ድማ እየ ይብለና ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ናይ ሎም መልእኽተይ ድማ እዚ ኣሕዋተይ ኢየሱስ ሕያዋይ ጓሳ እዩ ኣሜን ዶ ኢየሱስ ሕያዋይ ጓሳ እዩ አንተ አሜን እንደበል አሜን ይባሃል እዩ ምንም ኩነታትና ኮይን ፈልጠና ከም ዝተባሃልና እኮ አይን ፈልጠኒና ስቅልካ አሜን ይዝባሃል በቃ ሕያዋይ ጓሳ ይብለካ ኣሎ እግዚአብሔር አሜን እወይ ንስኻ ከም ተቃልካ ኢኻ እግዚአብሔር ይባረክ አሜን ዶ ክብር ንስሙ ይኹን ኢየሱስ ሕያዋይ ጓሳ እዩ ኢየሱስ ሕያዋይ ጓሳ እዩ ስለዚህ ባዕሉ መጽኢሉሲ እንታይ ኢሉና ጓሳ ጥራሕ ይኮንኩን ኣነስ ሕያዋይ ጓሳ ድማ እየ ቁጥር 14 ከዓ ወሲኹ ይደግማ ነታ ቃል ማለት እዩ ሕያዋይ ጓሳ ኣነ ሕያዋይ ጓሳ ክንደይ ዓይነት ጓሶት ኮኑ ይህልው ኮኑ ኣብዚ ምድሪ እዚ ናይ እስራኤል ጓሶት ኣለዉ ናይ ኣፍሪቃ ጓሶት ኣለዉ ናይ ግብፂ ጓሶት ኣለዉ ናይ ምዕራብ ዓለም ጓሶት ኣለዉ ኣነ እኳ ብሃገርና ካብ ዝፈልጦምሲ ጓሶት ናይ ደቡብ ጋሽ ባርካን ደቡብ ናይ ጓሶት ናይ ከበሳንሲ ይፈላለዩ ዝገርመኩም ናይ ከበሳት ኮይኖም ብድሕሪት እዮም ዝኽብኩቡ ናይ ዞባ ጋሽ ባርካ ግን ብድምፅን ዝፈልጦም እንስሶም ብድምፆም እየን ዘለልዮም መሪሕዎን ይዝኸይቱ ጓሳ ጋሽ ባርካ ተኸይድኩም ብቅድሚት ዝኸውን ንሱ ይውንጨፍ ንሰን ድማ ጓሳ እንፈልጣ ንስዕባ ኣብ ከበሳት ተመፂኹም ግን ብድሕሪት ኮንካ ኢኻ ትኽብኩበን أنا قاسي الله على مالت قاسي الله ما زري قاسا غير سيدات إن حدا جزيزي حلواني لا سافراتني أمون قاسا خمس رقبت سب مسافرات الناس حزين مسكركس وخاريات بحال المسياس نتزبل سنة تيلس مسيانة نشتو ما حس عينت مسياس بعته حزاته قدي فين كيدا أنا خا ما زر حجي سلام وعيلو بقى حزوان اتي راحت بزلا انا خا تزبل صخابت المقاس اسوف في الله خير متي لكم ومن اين بركم الزناتي ناتكم من حيواي غاساغن كم يكون كما يكون كم توم قالوا تغاسوت يكون كم توم نحن نفلطم غاسوت ما يكون كم تداوي زغلصم زلو غاسوت عينت ما يكون داويت ጓሳት راح يلو خسغرو يبلو يسوس ግን ሕያዋይ ድማ እዩ ኣነስ ሕያዋይ ጓሳ ኸ ክንደይ ቆውን ሎሚ የሱስ ሕያዋይ ጓሳ ምዃን ንፈልጦ ርግፀኛ ታዲኹም ሎሚ የሱስ ሕያዋይ ጓሳ ኢናኻትኩም ቻሌንጅ ክገብረኩም ኣሕዋተይ ርግፀኛ ታዲና ጓሳና ምዃኑ تملس متقال موسالا سلوون قرب سكندات محسبو نايب حق دينا يسوس غواسانا نايب حق يسوس يغواسين لودو تبلو لكم ركصኛታት ዲኹም غواساكم مخانو ክብር ንስሙ ይኹን يسوس ሕያዋይ غواساይ ሞ እዚ ሕያዋይ غواسا ከመይ ዝበለይ غواساና እዚ ቅድመ መባለይ ኣብዚ በመነጽጻር ኣምጽልና ኣሎ ሓደ በዓል ዓስብን ንገዛእ ርሱ ድማ ሕያዋይ ጓሳን በዓል ዓስቢ ኣሎ ማለት ብደሞዙ ብገንዘቡ ተዓሲቡ ዝጓሲ ጎይታ ግን ብፍቅሪ ዝጓሲ ፍቅሩ ዝጓሲካ ፍቅሩ እኮ ዝጓሲና ዘሎ ሕዋተይ በዓል ዓስቢ ተኾይኑ ግን ንደሞዙ ዝጓሲ ንገንዘቡ ዝጓሲ ናተይ ናትኩምን ጓሳ ግን ካብ ፍቅሩ ዝተላዕለ ብፍቅሩ ዝጓሲ ከምዚ ሕያዋይ ጓሳ በዓል ዓስቢ ልቢ ኣሞጓሱ የብሉ ልቡስ ኣሞጓሱ ይኮነን ሕያዋይ ጓሳ ግን ልቡስ ኣሞጓሱ ያባይና ባኻትኩምኒ ልቡ ትፈልጡ ዲኹም ንሕና ድሓን ቶም ዝወለድኩም እሞ ምልስ ከብለኩም ቆልዓኹም ዝኾነ ነገር ክስታይ ክኸውን ከሎ ልብኹም ቀልብኹም ኣእምሮኹም ኩሉስ ኣመን ዝኸውን
أولدكم أبدقكم أحواتي كابناتنا نلعلي كابناتنا ناي ولدنا يبونا يد نلعلي كابو نلعلي خوينوسي لبو قلبو كلس بتحيا وايغوساس أباخي أباناي يسوع كريستوس قويتاي أنا سمع sometimes قال لي حدا خفت صم خلو سبات بعدين بزح زي حدا سلز فوت صمكم مكينا مالتي سدرا بيت مساي زنبرو تقدمهم زبلو نجر تدعلو قينوس تكاي ولدي مغنيات اللبهم كلس أبي أبدقهم أولدهم أبتي استاي حواتي أملاخ لبو كله قلبه عمره كله حسابه كلس أبو زبو أبو باقعي أباينا بخاتكمني كل جزء صنعنا خريء كل جزء لبونا بنان يا بيرز تمسكنا يكون قويت أصحيا ويقاسا خمزي نعين عقاتكم من يزبلكم زلقوا كبرنا سمو يقول هالشي دما بعل عسبي ولا نتعكي وزلو قويتوس ومنا يكون قويت أجل كل جزء أمون عم مدري زتعمامن قواسات تدعلو خوينوس يسوس زتعمامنك بقى بقسنته ستعمامن له نقول ميرون حويكم بلنا نيرون سخاخات دك سنبر نفس ساي دك سني بلنا نيرون أمون قواسا أمون قواسا بعل عسبي نجزء رسي زمجب لمن يزمجب نجزء رسو قويت أخي نباقعو نعين نعقدكم من أنا بالحق عند بلي أنا مستحق عند بلي كبرنا سمو يكون زيو حياواي قواسا دما بجا أباقعي زحلف بعل عسبخي قال الشقرك ما تسخلو حد يقول يخيت يهدم قد ثنا باقي عبلون قويتاقن نجز أرسوس بجا أباقعو يهب كملو سيئز قال زي يا بيرس تمسكنا يكون إذا مسبلكو قال لك بحريات نايتي حياواي قواسا أبز معرف زي كن رئينا مو بوغيرنا نبتنا مودة حساب كن متسينا يا بيرس تبارك يكون أبز معرف زي معرف عسرت وانجيل يوحنس حياواي قواسا كما يزبل مخانو قال لسكلو أنا حياواي قواسا إيه يلونا له تم تصحف زلهم وانجيل يوحنس معرف عسرت عدن عسرت 4 زلوات قصتاتنا تبقيسنا زلنا حياواي قواسا قصر حدا نتب مالتي تم تصحفو أباقي عسي وهبوتي يعني جفت خاب أملاخين أنا نسخاتكم منسي كابوز تقبلنا وهبوتي إنا ونقول له هنسمع رفع السرت قصر أسران تشعتن زل رأيوا السرت أسران تشعتن طيب المسيلكم لتن أتاتن ذهبنا أبوي كاب كله يعبي سلازي أنا نسخاتكم منسي كابوز تقبلنا نيابو وهبوتي إنا سلازي كرينا خلو خقاسينا خلو خكنا خلنا خلو سي كم وهبتي كم جفت إنا سلازي وانا سب جفت انت تقبلون عملنا تحجسي نتز تقبلوا وهبت بخبري إذا حزون بخبري مخنياتو وهبتي قويتا دما خقاسينا خلو سي وهبت سلازي خونكاس بخبري إذا زحزك بخبري إذا قاسيك كبري خاب كيرمو كبابوز تقبلك وهبتك أباقي عسي كبابوز تقبلن وهبت سلازي قناس كبرات هني سياسك الزارب كلهم إلى 4 سلستن نص خايب قال እግዚአብሔር አብዒንተይ ክቡር እግዚአብሔር ይመስገን አምንታይ ዋው
أبي عينتيسي كبرن بلوتون سلزخونكا زقرر مكوي أبي عينت إغزابير سي كبوري خانس أبي عينت تقاسا خاص كبوري خا أبي عينت تقاسا خاصي كبرتي إخا حفتي كبوري خا حسر زبها البقي عبولن بايزوي إغزابير كويتاس حسرت بقي عبولن أبز اللخم انت أخصاب حج زي فلتكم انت تتراتيركم أنا نقراكم الله خم الأختين كبراتكم أبيت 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 أنت خبري خا كبرتي خا حفتي كبري خا حوي كبابو زتقبلك وهبوتي خا سلازي أبي أنت يسي بلوز عتن كبراتن يخومي بالإجزابير بلوز خبري خا حوي يرد أننا نتناقر قويتا كبرات جيرنا يا بير مسجن قاسا ناس بخبري إذا حزننا حيواي قاسا بهري حدا خاوي زين بخبري نباقعو بخبر نوهبوتو زحز قاساي يا بير استمسجنا يكون بعد عصب تزغون تايم قبره زياس كابزيات حمق زياس كابزيات تسبح زياس كم زي أخوينا الله إلوس أنت تتموت سامش دام قبره أنت تتموت سي مع العصب تزغون قويت أخي من نقرأ يوصل الكاني كريئك خلو بدمو حليفك حقيق أزمة سلكات صري كبر السب كبر نسمو يخون بك خبر السب يزريئك كبر تقولوا مقاسي يزريئك كبرنا سمو يخون كلا أين تبي تصوي عدماس نابجزع رسيو أمسينا بعدوي زي مسوق كذلا نقال أيجزيس بخزلو بمزمور غيرو حليفو إن أنا بلوزلنا تمزمور تاني ما جمر تمزمور تدعتن فقد تعتن داخدكم من دحريهم زخلو نبلوزلنا بملو أبو تزمير سلزلو كلا يجزي الدق مزلوك زي أبير سمو يبارك سلزينا صوّع سناب جزع روسين تاجرنا أمسينا قصر عسرت شدش تمام بابا قصري عسرت شدشته كابزو مقاس زي كنا خلو تباجعون علواني نأتا تندما كم سأن إيه سلزي صوّع سن تاجرنا نابو مسئنا حيواي قواسا نابو يزقربك نابو يزتصقعك نابو يزطبقك نابو تلقبي زقبرك بعد عسبقن نابو ايكون نزقربك سبيس الله خمس بزعد حجي ليميت الله مش ساعه ندزي تقوينو تقرب يبلك انا بزعد مش ابزخونه سب ليميت يقبرلك قويتا قن يقربك ناوي يصوعك ناوي يقربك ليميت يبولن እግዚአብሔር ليميت يبولن قسخه متن زقربكايو متن زدلكايو متن زصمعكايو متن زنافقايو صوعس اقربنا እግዚአብሔር استمسገነ يكون قال دما بمل قصر سلسته يزلخو بملعت يزفلطنا تحياواي قواساسي نعين نعخاتكم انما قواسوسي يفلطنا تايقبرنا يفلطني بابلو نسو يفلطني نسو سنتاي قبرنا يفلطنا حواتي بمولو يزفلطكم مولو يزفلطنا كله يزفلط مش اني قدماي احنا نسحتو هنا نقرات زي كنفلطن قلينا مش بملعات يزفلطنا نسو كله يزفلطنا اباقي عسي صبوق غير يزفلطن مسبرتن يفلط مدميتن يفلط شجرن يفلط حطن يفلط كنتاتن يفلط زلو يفلط مو علين يفلط محدرين يفلط مصعين يفلط كل ነገር يزفلط اصبيق يزفلطنا كبرنا سمو يكون كسر 14 طيب لنا مسيلكم حيواي غوسا اني مسبلس نباقعي يفلطني يعني اباقعيسي يفلطنا ايو نباقعيسي يفلطني حيواي غوسا صبوق غير يزفلطنا
ስለዚህ ናቴ ነገር ሲያብ አምላኽ ይፍለጥ ደኾን ይኹን ስማዕ ደኾን ይኸውን ናቴስ ከመይ ኮን ይኸውን ትብሎ ግድ የብልክን አጸቢቂ ዝፈልጦ ናትኩ ጉዳይ አጸቢቂ ዝፈልጦ ናትካ ጉዳይ ናቴን ናትኩምን አጸቢቂ ዝፈልጦ ጎይታ ይፈልጠና ተረጋጋ ጥራሕ ይፈልጠካ ይፈልጠክ ኩነታትክ ይፈልጥ ሽግርክ ይፈልጥ እንታይ የድልክ ይፈልጥ ናበይ ወስደክ ይፈልጥ አበይ ዕርፈክ ይፈልጥ አበይ የደቀሰክ አበይ ሕድረክ አበይ የምብረክ ይፈልጥ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ይፈልጠና ይፈልጠና ይሕዋተይ ካብኡ ዘይተፈልጠ ካብኡ ተሰወረት ነገር ወላ ሓንቲ ነገር ኣብ ህይወትኩም ኣይትኸይድና ኩሉ ዝፈልጠካ ይፈልጠን የባግዕ ኢሉ ጎይታ ይባረኽ ድማ ራብዓይ ነጥቢ ኣይሓድገናን እዩ እንታይ በዓል ዓስቢ እንታይ ዝገብር ኢለኩም ሓዲጉ እኳ እዩ ዝኸይድ ዝገርመኩም ሕያዋይ ጓሳ ግን ኢየሱስ ግን ከምኡ ይኮነን እንታይ ይገብርኒ ኣይሓድገካን እዩ ኣይሓድገካን እዩ مش كم يقول له قال እግዚአብሔር ኣይሓድገካን ከተውን ዕሽሽ ኣይክብለካን ኢሉ እሞ እንታይ ኢሉ ድማ ወሲኹ እንታይ ኢሉ ከተውን እንታይ ይገብርኒ ዋው ጓሳኻ ኢኹም ዝብል ጓሳ ኢኹም ዝብል ኣነ እኳ በይነ እንተመሰለኒ ዝተሓደኩ ተመሰለኒ ናተይ ጓሳ ግን እንታይ ይብልኒ መሲልኩም ኣይሓድገካን ዮናስ ከተውን ዕሽሽ ኣይክብለካን ድማ ከም ኢሉ ሎ ምሽ ማቴዎስ ኩሉ መዓልቲ ክሳዕ መወዳእታ ዓለምሲ ኣይሓድገካን ሕያዋይ ጓሳ ኣይሓድገናን ኩሉ መዓልቲ ብለይቲ ይኹን ብቐትሪ ለይቲ ኮይኑ ሽግር በርቲዑ ጸልማት ኮይኑ ገለ ነገር ኮይኑ ኢሉሲ ኣይሓድገካን ኣሎ ምሳኺ ኣይሓድገካን ኢሉ ኢንሱ ኣይልወጥን እዚ ቃል እዚ ኣይሓድገካን ኢሉ እዩ እስኪ ኣይሓድገካን ኢሉ እስኪ በሉ በቃ ኣይሓድገካን ኣብ አፍሪካ ዳ ከምዚ እንዲና ነርና ወደክ እንደዚ ጸሎት ጽለ ነር ጾም ጸሎት እንትወስድ በቃ ጥዑም ነሩ ምስሕዋት በቃ ኢዝ ነሩ መንፈሳዊ ነገር ሕጂ ምብለካ ኣሎ ይሓድገካን ይንሱ ሲስተም ተቀይሩ ንሱ አይቀየርን ኩነታት ተቀይሩ ንሱ አይቀየርን ናብራ ከቢዱ ንሱ አይቀየርን እሞ ሕጂ ዳ ከምዚ እንዲ ኮይኑ አሜሪካን ካናዳን ከምዚ ኾና ኣሎ ኖ ይልኳ ይንሱ አይሓድገካን ከተውን ዕሽሽ አይክብለካን ይሉ እሞ ንሱ ሃሌሉያ ክፈልጥ ኣለዎ ክሰማዕ ኣለዎ ፍጥረት ዘበለ ተፈጥሮ ዘበለ ዝቃል እዚ ክሰምዖ ኣለዎ እንታይ ኢሉ ንሱ ኣይሓድገካን ከተውን ዕሽሽ ኣይክብለካን ኢሉ ንሱ ሃሌሉያ በልዎ እስከና ኣየራትኩም በልዎ ኣይሓድገካን ከተውን ዕሽሽ ኣይክብለካን ኢሉ ንሱ እሞ ቁጠባ እንዲ ከምዚ ዝኸውን ኖ ንሱ ኣይሓድገካን ከተውን ዕሽሽ ኣይክብለካን ኢሉ أنت بلك الله حيوي قاسا يحدقني كنا تتغيروا يكير بقى كغير كله كالي يوصق እግዚአብሔር تفولط عندي خمش ابتي تايمز بال تو مايكو خعت خلو ما يدوبيلهم ابسيطنا كاو قصلو دعرك تزغرمكم نصم بتلعلي يدوبنو تبرختك ابوش تقيد أبزي خعتو زي دبنو تبرختك أتمايك أبوشتي خيت أمو داتاس مخال مسعنو مركب مسعنو وسي نصم تريفهم نصقن مزازي الوسي شو انت ايلو مسيلكم وتي تدفينو حجقن أبزي مسقعتكو جن مخال سينومو نعاي رحيب الله إمو رحباتكو بليه يسوس كريستوس قويتاي أنت بلك كاللخو نصو كتعيش شايك بلك كان يأيلي إمو بقى ولا بزين تدبينو انت حقبري مسيلكم بوش توش تسكبرو تحت نصم بزي دومنو نص اي خيت يقصل حتى قصل يبلك الله نص انت يسل الزبله اي حد كان كتون عشش
أي كبلك كان إليو يسوع كريستوس قويتاي حياواي قواسازي حياواي قواسازي حياواي قواسازي حياواي ناتنا قواسازي يسوع كمزيو قويتانا خمزيو كبرنا سمو يخون فتسيمو يا حد قلناني كبرنا سمو يخون يمرحنا نزل ألم كأين تفقنينا نزل ألم أنتين نقبرنا أين تفقنينا أين تفقنينا تذكر يخون مش لوكاس وانجل أنت بقع تفي أتوسي نتنتس أنت شعتن تجرون نعن حديقس نتحنت زت أفقت بقع كدلس كيدو لنا مصر خباخن تجيرو لنا قوتي تواريز لنا نو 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 كم يكون نقصها مصر خباسي على علوس حنجر أمو هاللويا حتى زي حنجر أبوي زلكا زي حنجر قواسا يزلكا زي سكم قواسا يزلكا أنا نقرأ كله خبروخ سكم طفي كان يركعها حججن زيادة منك بخاب يدليكا زيادة محبحب يدليكا زيادة بقى خبت موجودة تخاسي كتفوس يدليكا يلو كبرنا سمو يكون تسكم واي بلنا كنت كنت أنا عتقون تابجي نبيتروس فولت يخون مش وانجيلات بايزوي عمي مسيوتي متحازة له كل جزء وانجيل كزرب كله أي للين لبي بيتروس تذكر يخون مش عيفلتك كاني قال له سلزق حادوسي قويتا خمسة تسخ جلس كله ننفس وكف بوجل ندا تجلس أسي قرنطس كزارب كله معرف 10 تحمش تقدم قرنطس جن نبيت رسن نتوم حمش تميت سباتين نبيت رس بسبيسيفيك بسمو تجلسون لما تيمسيلكم زيادة موجودات اللو زيادة وشتوسي انت اللو مسيلكم ريجريت اللو سلزي كفوس اللو نبين بيتروس كجلص اللو تفقرس نبينو كبلو يسوع كريستوس قويتا ايو قواسا خمزي ازب لك زلخو كبرن سمو يكون اين طفئنينا نزل عالم اين طفئنينا عسري معرف قصر عسران شمونتن عسران شعتن كيتكم رأيو طيب المسيلكم أنا خا هيوت زل على مهبن نزل على دماس تاي جبرانين أي طفعنين نماس نحنت معلتنا نحنت ورحنا نحنت عمت نو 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 نزل علم يسوس قويتاي حيواي قواسا كمزي هيوت زل علم دما هبني له هيوت زل علمي تاي زقبر سبك دابير سمو يبارك حيواي قواسا كمزي يزبل زلخم دما رؤسو دما تايقبر بجابك رؤسو يهب قصر 10 تحمش تملسي لكم رأيوان قصر 10 تحمش كم تعبوي كم تعبون أي زفلتني أنا ونبو فلت أي ننفسي كأ بجاتنا باقي احلفا نتنا باقي عسن تاي قبرلن نقزع رسس بجا حليفوس أبكن دباقي يقوم أبزي مود دو كنبل زي ودينا زي أتزاري منخن ودينا زابيري مسكن حيواي قواسا زي بجا كسع مهابيو زغيد كما يتبجا محلاف كما يو قويتا يسوسي كما يو مويتلنا يمش المسكال تسقيلو لنا يمش قزع رسوس بجا هيبولنا قل كما يو بجا هيبولنا إذا كانوا استوعوا على دل حواتي حيواي قواساسي كسع كندي كرد عنا قسنتو حياونتو سير دعناي ما سي تسقيلو قويتا أبين 9 تسقيلو لنا قويتا سبينا ساعات تسقيلو
تسقيلنا يمش برقص تطرطر الله دي طرطر يبلنا بين 9 تسقيل يسوس بين 9 تسقيل لك تشالنج خبركم إليكم كون أبناء كلام تشالنج سلز خبركم أخلومي ماركوس وانجيل معرف 15 قصر 15 نخيرمو ماركوس وانجيل معرف 15 قصر 15 أب 15 كزارب كله كم زيلو قال يسؤاله قال بقال أتا زسقل وجزيقة سالسي 9 نبرت بني 9 يعني را 3 ساعات ساعة 3 أوكي ساعة 3 تلو ساعة 6 تلو ساعة 9 تدمالو سلزي أب كل تأخذ مغلون زي ساعات زي كاب 3 حساب 9 كاب 3 حساب 6 تزلو حدا قدام يكفالي كاب 6 حساب 9 تزلو دما كلا يكفالي كل تكفل الله مسكن كخفل كل جويت يسوع كريستوس زقبرو زخدو جوعزو أتقدم يكفل جويت يسوع كريستوس اللي ترى لي عبيد سبات زود قلي عبيد سبات عبيد عمستي عبيد ملاجستي توف زوالو زلاجس أولو زباج أولو كدانو زقددلو يشوخ خليل زدف أولو نايسب حيلي نايسب سلطان نايسب عقمي كله أبلعلو زود قلو قويت يسوع كريستوس أتي بسب كوردو زقبو نجر بمولو كسع زسنكق زتوقع زلو كابسال 6 ساعات كساب 6 ساعات نخل نايسب عقم مستود نخل رقيس قويت يسوع كريستوس أبتي نايسب ناي مودعتا مسبس حدما كاب ساعات 6 كساب ساعات 9 تزلو دما تناي أملاخ زبل نجر دما أبلعلي نقول يسوع كريستوس زتفوت صمولو واني أبتقدماي قويت يسوع كريستوس أبتقدماي كفاله يموتني قويت يسوع كريستوس أبتقال كفاليو زموت أبتقدماي كفال سب كل نجار يمزود قلو بملؤ أبلعلو يوردومو نزخل الصغيرو نخل الرقيس مسحلة فجن أبتناي أملاخ نجار كبتصح كله عبيد أملاخ مسودة جن أملاخنا حتى أتزلوا مفنفن حتى أتزلوا قطعة قبل حتى أتزلوا ندرب وقبل علقوا يسوع كريستوس يفنوا أمه ناتين كلهم من حتى تسكموا أو تفترة خي ترفدوا مبالس صحي يسلمت يبلنا صحي يسلمت أطرح زي كونس مجرد بيت مقدس دمشق قبل عليك سب تحتس يترتر إذا كله يخون أمه شعنو جزيو أبو يحدقو ويتادم ما خمزي بالإله لما سبقتني أبوي نمنت حدك كاني يبل أبيد قويتا أبيد أملاخ أبيد تنا إجزابير نحتي أتزلوا قطعي بملؤ أبلعلو يفنو إذا مسبل الشعو لك سميو متسيس كستيو مسبلو نمتسيس يا أبومو وأبوي نفسي تقبل الله بمبال ننفسو أو سينبو يركبمو كابز على مزي نعين نعخدكم من يموت قبرنا السمو يخون أحواتي قويت يسوع كريستوس بجاك وهاب كله سبزي كنا قتيلوس بعلي ونجزع رسول زحلف سلين سلقاتكم which means ناتي هيوتن كمو نساتو محبني زعينتي ناتو هيوت هيبوسي نعين نعخدكم من دماكم وهبت هابك أدمين إحنا نمتس بزي يجزي أبهر نعنا كري خلوا بدم ودو بس كل نجار سلزري الناي زقبلنا إنبرز قبل نجار سلزلنا هيكون يسوع كريستوس قويتاي سلزي بجا أباقي عس يهب كبكسر عسرت شو عتى كم زيب لنا بنعرف انتهي بالمسيلكم أنا نفسي بجا كحلفة مليسون كوس دائمو سلزي أبو يفكرني بعلي بجا زحلف أمبر
كاباي زوسداس يلبون بجاك علفا سلطان اللوني مليس وسداون سلطان اللوني نزات زاززيا كاب أبوئي التقبل كوا يبلنا سلزي وأبوي نفسي تقبل إلو نجزء الرسو يحلف سلزي قويت يسوع كريستوسي اتحيا وايغواساسي نباقي عسي جزء الرسو بجا بي قويتا كبر نسمو يقول كم يموتوا لك حجي تردي كاسي كم زقاسيكا إذا كله زخفل لك واجا إذا كله زبل الكاسي لبون قلبون سي أباينا بخاتكم منيو قاسنا جابير استمسكنا يقول إذا كله زخفلوا نجر تردي الناسي لبو سباينا بخاني كم يموت مسيلكم كم سب بقوله بسبب الزورج وريدو كم سب بقى قتلنا يقصع زولو نحنا كيلنا لنا بالعلو السلطان لنا نقصع زولو السماء تقينو ننبسو جن بعلو يحلفوا نقول له أرجت السب كنتيتو دما كم بخري موتات كوينو كم فسرناي دما يموت مو شعو مسموتس كالق دما فريات تس كالق فوري دما تس سلازي حيواي قواساسي كسع كندوزي بجا أباقعو كفيلو يسوس كريستوس قويتاي سلازي واغا زخفل لك بجو زهبك حيواي قواسا قالك ملختي زي حيواي قواسا يسوس امين دو حيواي قواسا يسوس حق ديو حيواي قواسا يسوس ايو حيواي قواساسي يسوس حدا غزي خمسي لنا باستر موسى بزي قدم خلت عامت كوين اللحج انت ذاكركم مالتي حنت سبيتسي بناي قدو مطبحتي لباس لبي ناي وداس نو ناي ودا لبسي نخالق قلعس تواهب ابز معرب عالم سي قبري مش مطبحتي كل تغيير لبي كمزي قايري كابسب نابت حدا سم مالتي حجت تلبس نابت خالق كيدو وتودا مويتي نسا تريف الله لب ودا خان خالي يقلقل نخالي ينبر شعب الحرخن دي السين ودا نافقة تختكم تقل ميبي كيداس بجاخا حنت نقرك حتى كايلات تاي تبلاس ترك تالبنا يوديسي كسوم عدليل لهم أملا حجن عينا أخذكم كم يبلنا بلبنا يقول يسوع كريستوس إننا برنا خلنا لبي تركت لبنا يودي يسمعني أيبلنا حياة يقول سخا يسوع كسع كندزي زخفل لك كسع كندزي واجا زهبك هيوت زهبك حياة يقول سخا يسوع نعخي نعخا معنا نفس وقفنا أبز مدرزي كون لزقب النمبر زيو ناي ودو دمصي نسمعو سبات أباقي كنكون ندمصي تاي قبراني له يسمعين دما سمعت راح يكونان تاك أقبرانين سبحاني سمعن سقايبلانين يئززو إين نقالي سنتا قبرين فلو قبرين كبرنا السمو يقول أملاخ بزيدو يدقفنا كلاتنا خبز لنا تسينا كنصلينا يسوس حياة يقوساي نمنتاي كم زي بلنا الله እግዚአብሔር نمنتاي بز قال زي مصينا እግዚአብሔር አይነ ፈለጠኒና ግን ንሱ حياة يقوساي يسوس سنتاي حياة يقوساي እስከተናይ መጀመርታ መዝሙር ዝዘመርኩማ መጀመርታ ንግሆ ንሳኸን ዝምራ ኢና ታ መዝሙር አቡ ከይሰል ከይዝመርሐና ዝጓስየና በቃ እስከን አንዳ ዘመርና እስኪ እንዳተረዳና ፍቅሩ ሕያውነቱ ይሃቱ ጉስነቱ ያስተማቀርና ዳዊት አብሉ ሙዕሻኻ ከም ዘውዕሎ ተዛሪብሎ አነ ንስኻትኩም እንከይ አበይኮን ንኸውን ከመይኮን መገለጽናዮ ንኸውን ነታዚስ ከመይኮን መገለጽናዮ ንኸውን حواتي لو مينسو
ሕያዋይ ጓሳኢ እግዚአብሔር ነዚ ጉባኤ እዚ ዝሃበኒ መልእኽቲ እዚ ንህዝበይ ሕያዋይ ጓሳኢ ወይታ ሕያዋይ ጓሳኢ ሕያዋይ ጓሳኢ ኻንስኻ ግድብ ኣጊዕካ ዘለካ ኩሉ ግዜ ትጥንቀቕ ዘይተሓድግ ጓሳ ዘይትፍለ ጓሳ ሃሌሉያ ሃሌሉያ እስከ ፍሶስሉ ሕጂ የስ ብርግጽ ንስኻ ሕያዋይ ጓሳኢኻ ጎይታ በልዎ እስኪ ኣመስግንዎ ባርኽዎ ንጎይታ ኣሕዋተይ كيسلك خاص كتحب حبني كافة خاص نزل عليك ينقسك هللويا أبشك رب بي زيت في الليالي أخناف كازر كيح كاس معقوبي تخونني كاريكا كتمر حني كيسلك خاص كتواسيني كيسلك خاص كتحب حبني عفت خاص نزل على أبلغك هللويا فكر يسوس شجناي مسكانا يوزوز الكام نزل العالم يخبروني سلطان لغك عالزمن هي وتاي السجد الكام وفكر يسوس شجناي مسكانا يوزوز الكام العالم يخبروني سكان أبشق رتب بي زيت في الليالي أخناف كاتر كيح كاس معقوبي تخونني أتاحت أرعرمي ممكن كاريكا كتمر حني كيسلك خاص كتقواسيني كيسلك خاص كتحب حبن عفت خاص نزل علم أبلغك هللويا ኩላትና ነጸለስኪ ነመስግን ነው ንጓሳና ነመስግን ነው የመስግነካ ንበሉ ንጓሳና ክብር አለሁ በሉ አመስግነው ነው ቤታ አመስግነው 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 ከጸለልኪ ከጸለልክ ዶ ማኺ ኢየሱስ ጎይታ
هاليلويا كلاتنا نمسكنه بحكي تفكر نبارخا كل ساعة تتأول زيت التغير يكنا خنكي يحللكي يحللكي كما غزل يحللكي يحللكي يسوس أمسكنه حاليوتك بالحفتة حاليوتك بالحفتة حاليوتك بالحفتة حاليوتك بالحفتة حاليوتك ماليس زبرهان الزياب هيوتا لأنه خنا تتزوج ناتك وسنته خبر صخله زيابير قصاي زقد لني يبلي قبل ما اشتخخا يوعلن زعرفوا ما يدمس يمرحني لومش زعرف بقيس قصا ابزلو ستاي تقبل نزل على سكا هاليلويا اداوكم العلكم مسكين قويتا تمسكن بلو نسخه سلازي تحدكنا حيواي غوسانا سلازي تحدكنا كتو دم عيش سلازي تبلنا نمسكنك كلنا بلو تمسكن بلو امسكنو بقلاتكم ويتا نمسكنك كلنا بلو اسكي بارخك كالخو بلو كبرنا عخا يخون بلو اسكي هيوتك هيبكني دم كافسيس كاللي عديك كان ناتكا غير كاني أقرب كاني تمسكن تمسكن بلو تمسكن قويتا بلو تمسكنو ملالبات نمجمرتها غزي زمصاخون حدثتنا قويتا يسوس كريستوس دما زي تقبلكم تلعلكم كوينكم اذا عدل زين عخاتكم كنبوكم ندلي ويتا يسوس كريستوس بذا ساعة زيها
نعخا بجا خفيلو ناتو ختكون نزل عالم كتعرف أو حقف وقنا دليك كالو يدليك كله نالبات بأونلاين تكتاتولو ويدما ما كنا حج مسيحهم من قويت يسوع كريستوس زي قبلكم زي تقبلكم وحوات انت اللهم كينكم نملك تداوكم ورينا مو نعختكم كنصلي لكم هنا ابزلكم وخلكم هداكم عليكم كنريكم كنصلي لكم كندقفكم هاليلويا كم زي عين السبات اللهم كينكم ويدما زملخت زي بأونلاين تكتاتولو وزلكم ويتكتاتلو سبات ويتا يسوس يفقركم بفقر خواسيكم يدلي بفقر زمانكم ملوك مرحكم يدلي تدعى لكم كنكم عدل كنبكم يسوس يفقركم أملاخ بتحد ودوز أمنا كله نايزل العالم هيوت من تخرك بمبركة يتأفسي علم كسع كندزي أفكيروس وتحدي تونكو ودو بجاهي يفكرك يفكركي هللويا يسوس نباركك لنا يسوس نخبرك لنا አወራለው ቸርነትህን እናገራለው ምህረትህን አወራለው ቸርነትህን እናገራለው ምህረትህን አወራለው ታድገኛልና አድነኸኛልና ጠብቀኸኛልና አድነኸኛልና ጠብቀኸኛልና ታድገኸኛል ጽቆምበልዎ አወራለው ቸርነትህን እናገራለው ምህረትህን አወራለው ቸርነትህን እናገራለው ምህረትህን አወራለው አድነኸኛልና ጠብቀኸኛልና ታድገኸኛልና አድነኸኛልና ጠብቀኸኛልና አድነኸኛልና ጠብቀኸኛልና ታድገኸኛልና ቀልለኸኛልና ጉስነት አምላኽ ዘይረአየ ኣብ ማእኸልና ወላ ሓደ ሰብ የለን ጉስነት እግዚኣብሔር ኣብ ህይወትና ስለ ዝበዝሐ ሃሌሉያ ናይ ሎም ሓንቲ ሰብ ኮይኑ ምኽንያት እግዚኣብሔር ይመስገን ጉስነት ናይ ኣምላኽ حق سلازونه هاليلويا اسكي ناس قويتا دموق عللتا طقعيتا مصلو አወራለው ቸርነትህን እናገራለው እስኪ ሓንሳ ነዝ ጎይታ ክንባር ኮይና ሃሌሉያ አወራለው ቸርነትህን እናገራለው ምህረትህን አወራለው አድነኸኛልና ጠብቀኸኛልና ከልለኸኛልና አድነኸኛልና ጠብቀኸኛልና ታድገህ እስኪ ብለቀት አወራለው ቸርነትህን እናገራለው ምህረትህን አወራለው ቸርነትህን እናገራለው ምህረትህን አወራለው ታድገኸኛልና ጠብቀኸኛልና አድነኸኛልና ጠብቀኸኛልና ታድገኸኛልና አድነኸኛልና
ነገር ሲቀያየር አንተ ግን አንተ ነህ አትለዋወጥም ማደሪያ ላይ በዙፋኑ ላይ በማደሪያ ላይ ያለ በዙፋኑ ላይ ያለ አንተ ግን ሁሉ ሲለዋወጥ አንተ ግን አንተ ነህ አትለዋወጥም ነገር ሲቀያየር አንተ ግን አንተ ነህ አትለዋወጥም በማደሪያ ላይ ያለ በዙፋኑ በማደሪያ ላይ ያለ በዙፋኑ ላይ ያለ በማደሪያ ላይ ያለ በዙፋኑ ላይ ያለ እስኪ ናይ መወዳት አለልዎ ሁሉ ሲለዋወጥ አንተ ግን አንተ ነህ አትለዋወጥ ነገር ሲቀያየር አንተ ግን አንተ ነህ በማደሪያ ላይ ያለ በዙፋኑ ላይ ያለ በማደሪያ ላይ ያለ በዙፋኑ ላይ ያለ በማደሪያ ላይ ያለ ሻተረበት ያለመጋ ሸተለበገነመጋ በማደሪያ ላይ በማደሪያ ላይ በዙፋኑ ላይ በማደሪያ ላይ በዙፋኑ ላይ በማደሪያ ላይ በማደሪያ ላይ በዙፋኑ ላይ ሃሌሉያ በማደሪያ ላይ በዙፋኑ ላይ በማደሪያ ላይ በዙፋኑ ላይ በማደሪያ ላይ በዙፋኑ ላይ ሁሉ ሲለዋወጥ አንተ ግን አንተ ነህ አትለዋወጥም ሲቀያየር እስኪ ናይ መወዳታ ፍቅር ሃሌሉያ በዙፋኑ ላይ በማደሪያ ላይ በማደሪያ ላይ በዙፋኑ ላይ አንተ በማደሪያ ላይ በዙፋኑ ላይ አንተ በማደሪያ ላይ በዙፋኑ ላይ አንተ በማደሪያ ላይ በዙፋኑ ላይ በማደሪያ ላይ በዙፋኑ ላይ በማደሪያ ላይ በዙፋኑ ላይ አንተ ግን አንተ ነህ በማደሪያ ላይ ያለህ በዙፋኑ ላይ ያለህ አንተ ግን አንተ ነህ በማደሪያ ላይ ያለህ በዙፋኑ ላይ ያለህ አንተ ግን አንተ ነህ በማደሪያ ላይ ያለህ በዙፋኑ ላይ ያለህ አንተ ግን አንተ ነህ በማደሪያ ላይ ያለህ በዙፋኑ ላይ ያለህ ዳዳዳ ባጋያናናና ላላላላላ አትለዋወጥም አትለዋወጥም
አንተ አትቀየርም አትቀያየርም አትቀያየርም በማደሪያ ላይ ያለህ ሲዳናና ካባና አዮራ نعخ أموني بزي قدس تحلف بوتا بزي تقدس تحلف يوصلغي أب كل خناتاتك هي وينسو أب كل خناتاتك هي وينسو واسخا أي تلمكا أي حرقكا أنتو كل جزء قبل عليه خاين أنتو كل جزء قبل عليه خاين بز حلفك حلف حلوه فقرو حليتو خبخا فتسيمو أيلقسني وحاللويا نسو كل جزء أمونيو سعب زبط أمون الناتيو نسو سلا زيت هلوت أيو هاليلويا يالف يالف يسوس بانتنا يالف يالف يسوس بانتنا بانتنا نقري بيامر بانتنا قومي بالزمر بانتنا كنت تنسى بانتنا سمي النسى بانتنا نقري بيامر بانتنا قومي بالزمر بانتنا كنت تنسى بانتنا سمي النسى سمي النسى النسى سمي النسى برحة وجنة هون اللي كنت تنسى سمي كباب يا كباب سمي كباب أنت ما ترد نجي هون كلاتنا عداونا حفنا بناي قبعي برخة تباريخنا خن كيدنا حدا نجار كذا خركم زد نجار جن عين تجزي أبير قبل عليه خين عين تجزي أبير قبل عليه خين نجارات كي مجيخل نجارات كي تعمخل حطوتات كبزح يخلو جنا تزت أوعكي تزت أوعكا أموني نسو خطاتيكا خساليكا نسو نبت زرعيلكا خبزحكا he is faithful hallelujah السؤموني hallelujah اسكي زعمن سبت اي دموق علتان طقعت الناس قويت هاليلويا እግዚአብሔር በመዓልት ጸበባ ይስማዕካ ስም አምላኽ ያዕቆብ ልዕል የብልካ ካብ መቕደሱ ረድኤት ይስደደልካ ካብ ጽዮን ከዓ ይደግፍካ نمسواتي بالعخا زبلة يذكره نمسواتي محرار كون يقبله نتلبخا زمنا يو يحبكا نمغرخا زبلون يفتسمو كلاتنا عويلنا كم تبونا زمهرنا نتسلي عب سمايات تنبر عبونا سمكا يقدس من قصدخا تمتع فقادكا كمتي عب سماي كمون عم مدري يخون ناي علت انجيرانا لومي حبنا نحنا نزبدلنا كم ان حد قالهم بدلنا حدا قالنا كابكفو ادحنا نمبر عفتنا ايتتونا من قستن حيلن كبرن ناتكايبو امين ويتاي باركم سلام كيدو بروح صنبت